ክርስቶስ ንዓኻትኩም ይኹን ከመይ ቀኒና ህይወት ኩሉ ሰናይ ድዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃሌሉያ ባርተኸታታሊ ትምህርትና ህይወት እትጓሳና ባግያን እትብል እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ባርሎም መዓንቲ በፂሕናዮ ዘለና ዝሓለፈ 3.3 ተማሂርና ነርና ሎም መዓንቲኻ 3.1 ንቤት ኣምላኽ መምሕዳር ናይ ሓደ ጓሳ ንቤት ኣምላኽ ናይ መምሕዳር ጸጋ ዝተዋህበ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቤት ኣምላኽ ብሰብ ጸጋ ትመሓደር ቤት ኣምላኽ ብጽዋዓት እያ ትመሓደር እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ናይ ዓለም ነገር መፂና ክንሪኦ ከለና ድማ ብፍልጠቶምን ብጥበቦምን ብዓቕሞምን ክኢላታት ወይ ከዓ ኣዝዮም ፍሉጣት ንዝኾኑ ሰባት እንታይ ይገብርዎም ይመርፅዎም ድማ ስለዚ ኣምላኽ ንማሕበሩ በዚ ነገር እዚ ይለክዕዋ ማለት እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ንቤት ኣምላኽ ምምሕዳር ማለት ኣብ መንጎ ሕግን ስርዓትን ዘሎ እቲ ሕግን ስርዓትንካ ህዝቢ ኣምላኽ ምስ ኣምላኽ ብዘይተበላሸወ የእምሮ ነታን ከመሓደር ነስተውዕላ ሕጂ ምክንያቱ ኣብ ምምሕዳር ቤት እግዚአብሔር ሕግን ስርዓትን ሒዙ ዝኸይድ ዘይክልተ እዚኣተን ካብ ሕግን ስርዓትን ወፃኢ ከመሓደር ኣይክእል ስለዚ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ጳውሎስ ኣነ ከም ዝመስለኒ ዝብል ገለ ፅሑፋት ፅሒፉ ዘሎ ምክንያቱ ገለ ሓሳባት ኣብ ሕግን ስርዓትን እንድሕር ዘይተፃሓፈ ተማኺሩ ተዘራሪቡ ወይ ብዝመስሎ ክዓይ ስለ ዘለዎ ትጓሳ እምበኣር ኣብዚ ክንሪኦ ከለና ምሕደራ ቤት እግዚአብሔር ክንብል ከለና ብሕግን ስርዓትን ንኣምላኽን ንህዝቢ ኣምላኽን ብዘይበላሹ ነገር ዝካየድ ስርዓት ወይ ከዓ ኣገልግሎት ወይ ከዓ ምሕደራ እዩ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ስለዚ እዚ ንኣምላኽን ንህዝቢ ኣምላኽን ንዕዮ ዝተፈልየ ቤት እግዚአብሔር ከመሓደር ይኽእል እዚ ሰብ እዚ መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ዝተለወጠ ሰብ እዩ ሓደ ካብቲ ቤት እግዚአብሔር ከመሓደር እንድሕር ኮይኑ ዝተለወጠ ሰብ እዩ ዝተለወጠ ባህሪ ዘለዎ ብጣዕሚ ክብድ ኢለ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ጳውሎስ ንጢሞቴዎስ ክጽሕፈሉ ከሎ ምዕራፍ ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 3:5 ምዕራፍ 3:5 ነታ ቤቱ ከስተናብራ ካብ ዘይክእል ግና ነታ ማሕበር ኣምላኽ ዳ ከመይ ገይሩ ከኣልያ ይከኣሎ ስለዚ ቤቱ ጽቡቕ ገይሩ ዘስተናብር ኣብዚ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ሓደ ተምሳል ወይ ከዓ ኣብነት ይጽሕፈልና ኣሎ ጳውሎስ ክጽሕፍ ከሎ እንታይ ኢሉ ኣሎ እዚ ሰብ እዚ ቤት እግዚአብሔር ከመሓደር እንድሕር ኮይኑ ሓደ ካብቲ መለክዕናቱ ንቤቱ ጽቡቕ ገይሩ ዘመሓደር ክኸውን ክኽእል ኣለዎ ኣብ ዓለም ንምፃእ ክመርፅዎ እንድሕር ኮይኖም ብምንታይ እዮም ዝመርፅዎ ተመክሮ ጥበብ ብፍልጠት ኣብ ከባቢኡ ብዝገብሮ ኣርኣያ እዚ ሰብ እዚ ክመርሓና ይኽእል እዩ ብምባል ስቴፕ ባይ ስቴፕ ናብ ምሕደራ እንዳዓበየ ናብቲ ዝለዓለ ደረጃ ንሃገር ሙሉእ ከመሓደር ይፅዋዕ ማለት እዩ ስለዚ መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ እምበኣር ሓደ መለክዒ ናይ ሓደ ኣገልጋሊ ቤት እግዚአብሔር ድማ ከገልግል እንተኮይኑ ቤቱ ያዩ ቤቱ ወለዱ ጽቡቕ ገይሩ ዘመሓደር ዘስተናብር ክኸውን ኣለዎ ቤቱ እታ ዝነኣሰት ከመሓደራ ዘይክእል ከመይ ገይሩ ማሕበር ኣምላኽ ከስተናብራ ይኽእል ትኽክል ብዙሕ ግዜ ኣስተውህሉሉ ኣብ ቤቱ ዝተበላሸወ ህይወት ዘለዎ ኣገልጋሊ ማሕበር ኣምላኽ ዝተበላሸወት እያ ትኾን ዘይልወጥ ሓቂ ስለዚ ከም ኣገልገልቲ መጀመርታ
أبيتنا زلنا محدرة أزيد صفوف كخون كفوا التمستير أزي نبيته كم قال أملاك كم محدرة عند حرز خيل كوينو المحدرة أملاك كم محدرة قليل يزغن نبيته كم قال أملاك كم محدرة عند حرز زي كوينو محبر أملاك كم محدرة يكل حر جزء الزارب ونجارله بزعبها هاجر درجة أمتنا والكسبات كن الزارب كلنا فلتكن يكون كن حدا نجار بينزل دان نجارله مزانيش تي محبر أملاك زي أكستنا بران كم محدران أقاز فردن من دحر كينو هاجر مولو كم محدر حدا مرحي أزي خبيدو موضوعات جن نورمالي زخننا كم زي كبرة كم زي كبرين عندنا ولا تصدقون دعاية ولا سلازي أنتو زارف كله باولوس ينتميتوس نباسا ويكان بيت أملاك زي محدر طرايوين أيكونن كابزوجر ماكم دحرية تفل سقاطات متينا هندرينا ندياقون كيفرفتاين ولا أزيو بيتو زستنابر كون كنتلو لوسر حياواي كون كنتلو تقبل قاشا كون كنتلو فتاو جنزف كون كنتيبل فزحمة متى تزارفون ندياقون وبيتك زي زي محدر داخل قليل نجار يكون قتلوا باولوس نيتميتوس معرف حموشته تقص شوعات تصحف له كله بزي منكم تخونوس ازد ما عززيرو بزي منكم متان كخونسي ازد ما عزز اذا بزي منكم اتبل نجر مزينا كندريا ازي اقداسيت نجر منكم انتاي مالتي مدحر كنبل كوينا كتقولوا زي جبأك تصيف نجر أباها خرّة خلا كاب حجن سرعة كاب نيجزياد هي الوصائي كتخيط كلها من كبر كبرك نبي علنا سد أمانكو حجن سرعة كمال على سندحر كوينو من كب زبّ عليه سد كاب مانكو حجن سرعة إجزياد بزهبه ندك اسم متان كخادو ليلو كان سنة كان زستاد كوات صخّنا جنا من كبر كبر بعد كم عقل قلت ترى زي كنا كم كريستيان أما نقول حقن سرعة تغطي لنا نخيط كلنا معنا نخبابينا زمت شيء هو كنا دون نخيل مالك سنة أبز باولوس كزاربه هلا بزي ما كم تيك خونوس إزد ما عزيز كم ما حد يزاربه زلا أم تحف الزخن ريو خلنا بزعبا مبلغ العلو ولا بزعبا تولد زي فلان العلو ولا بزعبا تولد زلوان العلو ولا كم يجيرو خل محدر كم زلوا تزاري ولا أبي أوشت بيته محدرة محبر أملاح حليف وباولوس أوشت بيتنا محبر قدوسان زلوا كي ترفي المحدر ميرو لوني أبيتكم هيكون كن المحدر أم محبر أملاح من محدر يخبرنا تفضل يوم متحف قدوس كين أبيتهم كي ترفي المحدر يقبر ميرو بتبعتي قلنا بتبعتي معل بتبعت كاي تبابا سلازا أبزخ الزارب كله اتكأني مستيرو بزعبا إذا أقل قال زين من تايو منك بزي بلوك خون زلو وندحر كنا بالكوينا قال آي قرنطوس معرف شدشته تأصلستنا 4 الرأي أقول كلتنا متان كي تصرف نحدقوا معنكافي عينه هذا أقل قالي من حضر أملاك كاستناظر كألي كما حضر انقله كان حقن سرعة وطعي من قبل دحر ترخيب له السوء أيقونا ترى كريستيان نهزم أملاك زي تصرف نأملاك بما زي تصرف أستوعب ترى مؤمن من حضر أملاك نأملاك يتصرف يسوس كريستوس نايكرن سفكت كزارب كله معرف حموش تماتيوس أبتقص 10 تغتن 10 سلسل سقام 10 حمشتن أكايدهم ريم نتأف سماي زولا أبوهم متان كمسكن وسي أكايدهم أبكرمي أهزا رايح جي أبكرنا أهزا التمستير نحن أمباسادر ما يعملخ أبز مدرزين عن بلتوغينا أمباسادر
ናይ ኤርትራ ኣብ ስዊስ እንድሕር ኣሎ ስርዓት ናይቲ ሃገር እቲኣ ተኸቲሉ እንድሕር ዘይመሓድር ኮይኑ ዝተበላሸወ ምሕደራ ይካየድ ኣሎ ስለዚ እቲ ሃገር ብኡ ኣይትሕጎስን እያ እንታይ እያ ትገብሮ ብቅፅበት እያ ትልውጥ ንምንታይ ዝተለወጠ ኣመሓዳሪ እያ ትደልዮ እሞ ኣብ ናይ እግዚኣብሔር ነገር ዳኸ ኣምላኽ ንዓይን ንዓኻ ትኩኑ ንዝርኢና ንዝሰምዑና መታን ከምቲ ዝግባእ ንኣምላኽ ኣርኣያ ጌርና ናብ ኣምላኽ ንኽመፁ ከነርእዮ ዘለና መገዲ ህይወት እንኽተል ካብ ሕግን ስርዓትን መንቀብ ብዝበዝሖ ኣካይዳ ክንከይድ ከለና ነፍስና ንፅረፍ ማሕበር ኣምላኽ ንፅረፍ ንኣምላኽካ ንፅረፍ እሱ ዘይኮነ እስከ ቢራ ሒዝኩም ኣብ ዝኾነ ፓስተ ሰቐሉ ኣማኒ ተባሂሉስ ቢራ ሒዙ ሰተያ እኳ ኣይኮንኩን ሒዙ ብመሓዝካ ጥራይ ፍንፉን ነገር ከም ናይ ኣምላኽ ሰብ ክትሕዙ ኣይግባእካን ብምባል እዮም ዝነቕፉኻ ትፈልጡ ዲኹም ኣብ ገለገለ ኣልኮል ዘይብሉ ዋይ ሒዝካ ተተሳኢልካ ኣብ ስእሊ ተሰሪትካዮ ብዙሕ ነቐፌታ ዝመፃካ እቲ ውሽጢ ዘሎ ንስኻ ኢኻ ትፈልጦ ሓቂ ሰብ ግን ብዝረአ ነገር እንታይ ገብረካ ይነቕፈካ ስለዚ ከምኡ ዓይነት ዋላ ማይ ምስ ሲሩፕ ሓዊስና ኣብ ከምኡ ዓይነት ጌርና ክንሰተ እንተደለና ሸራይ ንብሎን ኢና ነዚ ከምዚ ዓይነት ምክንያቱ ንዝርእዎ ዝዕንቀፍ ነገር ስለ ዝኾነ እምበር እንታይ ንብል ኣለና ከሰናብር እንድሕር ኮይኑ ፅቡቅ ገይሩ ንማሕበር ኣምላኽ ህይወቱን ቤቱን ፅቡቅ ገይሩ ዘሰናብር ሰብ ክኸውን ኣለዎ በዛ ንእሽተይ መለክዒ ኣብነት ክወስድ ኣለዎ መቸም ኣብዚ ዓዲ ሓደ ነገር ንፈልጠሎ ኩላና ስራሕ ሲኢኖ ስራሕ እንድሕር ክንእቱ ደሊና ኢሎም ዘመያዊን ዓይኖም ሓወን ክልቲኹም ናባይ ተመፂኹምኒ መጀመርታ ናትኩም ብቕዓት ብወረቐት ኣውርብ እየ ዘለኩም ብቕዓትኩምስ ብወረቐት ሕጂ እቲ ኣነ ዝደልዮ ዘለኹ ወረቐት ሰርቲፊኬት እንድሕር ኣለኩም ኮይኑ ሓዲኹም እቲ ሓደኻ ዘይብሉ እንድሕር ኮይኑ ክንዲዝሃለዎ ይሃለዎ ፍልጠት እቲ ወረቐት ዘለዎ እዩ ዝምረፅ እቲ ምንታይ ንእሽተይ ኮርስ ወሲዱ ኣምላኽ ድማ ንማሕበር ኣምላኽ ከተገልግል እንድሕር ኮይንካ ኮርስ ክትወስዶ ዘለካ ኣብ ቤትካ እዩ ዳዊት ትፈልጡ ዲኹም ከም ማሕበር ተኮይኑ ንደቂ እስራኤል ቀደም እግዚኣብሔር ኣብ ጉስነት ዘላማመዶ ነገር እየ ነይሩ ስለዚ ዝተለማመደ ሰብ ብዛዕባ ጉስነት ንማሕበር ኣምላኽ ንክጓሲ ኣይፀግሞን ዳዊት ክመፅእ ቀሊል እዩ እግዚኣብሔር እቲ ምንታይ ዳዊት ዝተለማመደ ሰብ እዚ ጥራይ እውን ኣይኮነን ዳዊት ዝፈልጥ ዘሎ ጉስነት ጥራይ እዩ መከራዊ ክፈልጥ ኣለዎ ዳዊት ብእግዚኣብሔር ተፀዊዑ እኳ ክንሱ ኣብ መከራ ንብዙሕ ዓመት ግና እግዚኣብሔር ሰሪሕዎ እቲ ምስጢር ከተገልግል ከለካ መከራ ኣሎ ኣብ ኣገልግሎት ብዙሕ ነገር ወረደይብ ኣሎ ተቓል ኣምላኽ ክንርአና ጳውሎስ ዝብላ ዘሎ ካልኣይ ቆሮንቶስ 3 ስጋብ ታሕቲ ዘሎ ንሪአና ኣገልግሎትና ምንቲ ከይፅረት ንሓደ እኳ ብገለ መዕንቀፊ ኮታ ኣይክንህብን ኢና ብኩሉ ከም ኣገልገልቲ ኣምላኽ ርእስና ንርኢ ኣለና እምበር ብብዙሕ ትዕግስቲ ብመከራ ብጭንቀት ብፀበባ ብመውቃዕቲ ብማእሰርቲ ብጋሮ ብፃዕሪ ብምንቃሕ ብፆም ብንፅህና ብፍልጠት ብዓቕሊ ብለውሃት ብቅዱስ መንፈስ ተጉለባ ብዘይብላ ፍቅሪ ብቃል ሓቂ ብስልጣን ኣምላኽ በፅዋር ፅድቂ ብየማን ብፀጋም ብክብሪ ብሕስራን ብክፉእ ወረን ፅቡቅ ወረን ከም መስሓቲ ግናኸ ሰብ ሓቂ ኢና ከም ዘይተፈለጥናኸ ግና ኣፀቢቕና ፍሉጣት ኢና ከም ዝሞትና እንወኻ ህያውያን ኢና ከም ቁፅዓት ንሞት ግና እተወፈና ከም ጉህያት ግናኸ ኩሉ ሳዕ ሕጉሳት ኢና ከም ድኻታት ንብዙሓት ግና ነፀጉ ኢና ኩሉ ከለናስ ሓንቲ ከም ዘይብልና ኮይና ንረአ ኣለና ኣገልግሎት ራእዩ እዚ ቃል እዚ ፅቡቅ መቸም ተን ኔጌቲቭ ዘለዋ ሓደ ኣገልጋሊ ክመፅኦ ከሎ ፅቡቅ ኣይኮነን ግን ንኸምኡ እዩ ዝፅዋዕ ዳዊት ክፍተን ኣለዎ ምሽለኩም ንኸምኡ ተፈቲኑ ዳዊት
عبنك سنة مزين هزب عملاق نخنا مرة أي تصدق نشاء سلازي أبقبل حواليات معرف 4 3 حموشتين حواليا كل نقراتهم حاجة زحساباتهم حاجة زعيهم حاجة زعيهم حاجة زهاقنهم هزبو خينامهم مسريتهم محدرة توم أقلقلتي بزبلو زنبرو محدرة نخلخدو فقادوا من رؤسهم من زوجزو هزب يمنيرا كمزي يبلشوا كلاتهم مريت وي عبايت زلوهم زبلة شيطان نواقع اتي تشتايم صوو نبرو أمو أبتغى اقر هواريات ينبرو الناس وكف ككم زدليو يمغلو نبرو سلازة حادقوا شكر عين نبرو هفتام نيركا ونا نجزا نيركا ونا نمريت نيركا ونا نبلينر نيركا زلكات زبالة كله نتام حبر مسحف كياس مستزاي بلوسة بحدا يجرب كستنا أبرخ على السخاقة تجزء سكاي سكبر سكاي كل زلكا مستزاي بلو بحدا محدا راح تخيل عم حبر أملاخ سكاي زي ملسلنا أب حدا خنبر زي كونه اتزقب عنا كمان دحان كنهب كل واحد حنان محبر أملاخ كنهبا زي كونه اتي أملاخ زدريو اتي أملاخ زحتتنا حقن سرعة تختلنا نخيط كمان أملاخ يردان سكاي سب سكان دحر زي بلو ولا حدا نقر كقبر عيكين نخل زخل سكا أملاخي نخل زكبر سكا أملاخي سلازي سكا بيتي حلو زلوم زبالة كلنا بيامتيمو نبتع بحضر عبتيمو بتوم سكا زي بزح اللون كان أنا نصبرا كسر كهلوين عندريم انكم وزيعتنين كالغل أو ميتمو زمت هو واحد هيكون نسكبرو فرق مريتهم شيطان كمتو واحد هيكون جن أملاخ منتاي مخروم حساباتهم كله ورد كفو مهان مستاي متعرف قدسكم يبل سبسيلو مخرون حساباتهم ورد كفو مهان مستاي السبب مقبار ستعسي سلازي كفيلنا ان نريء نقراب كتسالخ نرينا كفالنا يتحيا دياقونات عيتي أقلقلت بيت أملاخيهم الزبل 3 نتبي 4 نتبي حدا أبزمن سأزور سومن كمرينا باركم أقلقلت أملاخ رأسنا أبزق على زيكم فتاهم خلالنا الزق على زين ما يكونن نعي السفكو زلهم كم خلون تزويعين عي سفكو لهم ما نمسفكو زلهم نكر بتتطوعنا يمشم أقلقلتنا زيافير استمسكن يهون أملاخ تسكى يبزحلنا نبيت زخون محدارة تسكى يبزحلنا أمين بزي هو الحد نقر سلازي نقدر تسكى بنا تسكى بنا مسكن يهون كبرنا أملاخ يهون بارتحاتا تالي تمرتنا هيوات تقواسانا أباكي عن تبل لو ما عندي أبزح على فاسومون 3 نبيت أملاخ من محدار زبل تمرتي تمعيرنا نيرنا أوشتي كفيلنا النريو نتبتات كل ينبار لو ما عندي 3 أكال عيو محدرا نايبيت اكزيابير دياقونا زبها الكفل الله دياقونات عيتي ويكا أقلقلتي بيت أملاخ نمنتاي يوم دياقونات تدريم أزي خيقت سنة زلو حتى دياقونات كمزي
أما حبر أملاخ أزيو أجداسي كفل مخانو كردانا خيرالو انتهي مالتي اندحر كنمل كوينا نابنت حدا بريزيدنت أب حانتا هاجر اندحر زم حدر كوينو ات بريزيدنت عوت أقولقلت كفلو اندحر كوينو حدا نجر مجمر تاخ مسرت علو ساتونكا منستريتات زبالو مستهزبي اندات تزاراربو كابتي مراحي زبال نجر زحلفو ويكاب هزبخا نابت مراحي باكال زمسو بيت مجم اندحر رينايا بتخكلنا زخنا مسرتن أعنودن كتناز كتغل علوا عودتي بيت كتخون انتغينا محبر أملاكا أبزما أخل محبر أملاك زجل كله دياقنا زبالو أزيو ما قد يسلو متحف قدوسنا زب دياقنا زبل صوعة زلوهم أحوات كزارب كله اتي بقعات ويكا اتي تبعي اتي كاركتر ناتاتهم سي لكع كم حدا قواسا أو ميتوا متحف قدوس سلام انتاي أزيو ما قدس السباتي مسكبر أزيو ما قدس السباتي نتقواسا حتي توزلو بقعات كاركتر سي دياقونات المحبر أملاك زغل كل سبات كم نمنتا يندحر كنول كنا دياقونات مچا من دهرينا يوم كمزي منصاف أبدكت غيركايا نتا منصاف كل سرغيص وازاتو دياقونات كم عينت بحر كلهم خيرالو كل سبسكاب زروقصم تحتنا كلهم يكبو حقفت خونو يكبو عليت خونو يكبو تسكمت خونو يكبو كابوشطم بيت እግዚአብሔርን ህዝብ አምላክን ንመገልገል ደስ ይልዎም ዘዓዩ ክኾኑ ይግባው ባራብዚ መጽሐፍ ቅዱስ ንምንታዮም ዲያቆናት ተደልዮም ወይካ ከመይ ዝበለይ ናይ ዲያቆን አፈጣጥራ አማጻጻ ከመይ እንድሕር ክንብል ኮይና ምስየ ካብ ቤት ባርነት ካብ ቤት ግብፂ እግዚአብሔር መሰውፅኦ ኣብ ምዕራፍ 18 ዘጻአት ምስ በጽሐ አኩ ድማ እንታይ ሓሙኡ ድማ እንታይ ገበሮ ይብለና መጽሐፍ ቅዱስ አርከቦ حمو حدا نجار يتعذبوا مسيه دك إسرائيل زدكم سرح أما أخلهم نيرو نسوي في زبامنا نمسين ندك إسرائيل زدكم عيوم سرحن أما أخل نيرو منفساونا أيكون انت لا يزدكم سقاون تريولهم أمون قولك إسرائيل نخفرد مسيه صحيح عربون يرو نمسيه ندك إسرائيل زدكم عيو حمو تعزيبو إذا كرزين تايرو إذا تقبرو زلغا تخكل سرعة كايدا أيكونان يلو نسخان إذا هزبن كتحلو نخدخم يخم يلو إذا أكايدا أيكونان حدا خدقبرو زلكا نجر تمرتخ بكايلو أمونغو خان أمونغو تهزبن مونغو نياتات زخونو سبات سرايا الساتم كا ستيب باي ستيب انتاي دا قبرو فردي دهاو اتزخبده نبخا زمصو مقدي نا قبرو نسخان اتزخبده نجر مس أملاك تزاراريبكا اتفرد فرد ترايك خون الكاسي متمنخو نيريلو إذا تخرج زلقاكين نحن هزب أملاخن زادك مني محبر أملاخ دياقونات اندحت زي بالله تبالاشي توم دياقونات دما تخكل لنياز خونا من فساوي عبيتها اليوم صار هزب أملاخن محبر أملاخن تزكمو كخون يقبو مصحف قدس كنتينا دحراي أبنتاويان سباتيو قلبات سلازلوا أيكون كان تقبرو أب عالم حدا قال تقبرو تدليها نفس كله له قلبات كله له نزمت ونجر بحيلي كلاخل زخل عقم زلوا إلك تمرسا محبر أملاك دم كم يكون سببنا تحت لوم فكر هدو يا أهل النبهالي نخل نجار حديقها بيت እግዚአብሔር ህዝብ አምላክን ከገልግል ህይወቱ ዝዋ ፈያሰ ነገር መገድና መቻን ዲያቆናት ዝኾኑ ይሕዋትና ትምህርቲ ይወስለው ትሪወለኩም
بار يابزيك ألزيك نزارب كلنا مسيانة تهزبي كفرت كل سقاو فرديز فرزلا أتاني أملاح سبيلو نسخة منفسها ونقر كتعيز قبعك سقاو نقر زفردوكنا شمالو سبات قبارلو أو تدرنا مجم ترينا مصر قانتا حايلي بطولوني بركير ندابلة فرسراو ندابلة زخيدانو أما صحاب قدس وصلوا كوبي محدرات بغيرة من محدر ولا ومسرع تقولين عسرت سبي زكواتاتر ما أخلاي منفساوي ما أخلاي محدران زم عسرت سبات زياتهم كعلين لزخل نجر بقعت على وتبهيلي زمرت زي المسرع زلت الرابيلم جنرال يقبوني جن زتلوّت أكيدان محدران اندحران لو خينو نبغانتا يمتص نبطلن يمتص إلو نبتزبلت الدرجة منفساو عبيتي عبي بار دياقوناتك أزيوم أقدستي يوم محبر أملاح مخنياتو التنقاسوت هاديوم منفساو نجر متان كمقبو مسيس سقاو نجر مقلقال نعها خدك مكاي منفساو نجر مس أملاح زلك حبرت كتسينيها سلازل السقاو نجر زعيو سبات شمالهم معرف شو تشتغل بحواريات مزيانة تعزة أتم حواتنا قال أملاح حديقنا بزنا جرزن إحنا خنقل لكم عين خلنينا تبابن منفسن زلوهم مروز سبات جنا حريقهم تايقبروا هابونا سلامنتاي نحنا قال أملاح منفسه وعيون أقلقلتن حديقنا بسقاو نجر كنقلقلكم صبوق أيقونن حمون مسيد ما تايزو لزلو نسخاني في الزمن كدغميهم انتهى كبريز كبزلو نتهزبي فردي خوصالو تعلت فردي حواي مسحاو حفت مسحاوا بقعي وسيد اللي درتي دفي اللي قومشي وسيد اللي زبل فردي كفرن مسيح عربي كدكميها تريوا لهم أنا دياكون سلسة هواريها أم عرام شدش تمسمتو كل نجار بعلاتهم دا جوبرهم مسرائيوه التحبرات دا بنزحق متجمرة نتحبرات كقال كلو خبر بمنفساون بسقاون نجار منفساون نجار رسعمه سقاون نجار كحزام جميرو أتم حواتنا إله سقاون نجار سي نحنا يحزننا الله نزل نجار زي كم حدرهم كألين زخولو سبت خباقاتكم هابونا نبعث فان الزلوهم سبب تحاريهم دمات وحيم التمستيرنا من تايو نحنا منفساوي أقول قلت متن كنقلقل متحف قدس كزارب كله ماريكو 13 نقنزل مزغال زي يسوس كروسوس نمن تايو 10 هواريا ممرات أدليوه يسوس كروسوس آب إسرائيل أقول قلتو كجمر كله مجمرت الزجبر ونجار دحنا الله هينو لك تمثال نايز دياقون إنه بلزلنا سبعة كفلخ خلالو خطوة خلالو كم زير لتتحف مسوم أنتي كخانو كسبكو من تخلو خامن 10 تخلت جبرة كحويا نايوشتي فرد غوبا أيقونا كلوخا مسؤومتان كخانو كعيو انتهي كعيو منفسا وعي يسكبرو منفسا وعي با نمنتاي دياقون يدرينا محبر أملاح ندحر كنبل كوينا محبر أملاح اتقاسا بخل عياتات تتحيزو منفسا وعيومتان كي حدد
መንፈሳዊ ዕዮ ድማ ንህዝቢ ኣምላኽ ከም ትዝግባእ ገይሩ መታን ክምግብ ብስጋዊ ነገር ንጓሳ ክትፍንዎ ክትኽእል ኣለካ ትሪእዎ ኣለኹም ብመንፈሳዊ ነገር ጥራይ መታን ክዓይሲ ብስጋዊ ነገር ንጓሳ ክትሓድጎ ክትኽእል ኣለካ ጓሳ ኣብ ስጋዊ ነገር ንኽዓይ እንድሕር ተእትዎ ኣለኻ ኮንካ ስጋዊ ነገር ይኽምግበካ ሰብ ዝበልዐ ዝብስል ስለዚ ዲያቆናት መንፈሳዊ ነገር ዘለዎ ኮይኑ ግን ብስጋ ንብዙሓት ነታ ማሕበር በቲ ክሕገዝዎ ዘለዎም ነገር ዝሕግዙ ነታ ማሕበር ኣምላኽ ድማ ምሕደራኣ ከይበላሾ ብጥንቃቐ እንታይ ዝገብሩ እዮም ዝዓዩን ዘመሓድሩን እዮም ማሕበር ኣምላኽ ንብረታ ገንዘባ ዘለዋ ኩሉ መደባታ ንሳቶም ይሕዝዎ ጽቡቕ ገይሮም የመሓድሩ እቲ ምንታይ ሰብ ጥበብ ሰብ ጸጋ የምጽውዑ ትሪእዎ ኣለኹም እምበር ምስኡ ምእንቲ ክኾኑ ክሰብኩ ምእንቲ ክልእኾም 12 ገበሮም ኢየሱስ ኣድልዮሞ ምስኡ ኮይኖም ዝዓዩ ሰባት ኣድልዮሞ ማሕበር ኣምላኽ እቲ ጓሳ ከገልግል ከሎ ምስኡ ኮይኖም ዝዓዩ እሙናት ዲያቆናት እንድሕር ዘይረኺቡ ማሕበር ኣምላኽ ተበላሽያላ ማሕበር ኣምላኽ ተበላሽያላ ዲያቆናት ንምእመንን ንጓሳ ማሕበርን ዕረፍቲ ዝህቡ ክኾኑ ኣለዎም እቲ ምንታይ እቲ ጓሳ ብስጋዊ ነገር ዝስራሕ ዕረፍቲ ተረኺቡ መንፈሳዊ ነገር ንኽዓይ ይለቅዎ ስለ ዘሎ ህዝቢ ኣምላኽ ከዓ ዝተበላሸወ ርድኢት ዝጸንሖም ብፍቕርን ብጽቡቕ ኣቀባብላ ዘለዎ ፍሕሽው ገጽን ብጽቡቕ ዝኾነ ምሕደራን ልቢ ብዙሓት ኣሕዛብ ሰሊቦም ኣመንቲ ዝገብሩ ብዙሓት ኣሕዋት እዮም መን ዲያቆናት ትፈልጡ ዲኹም ገለገለ ሰባት ናብ ቤተ እግዚኣብሔር ንመጀመርታ ግዜ ክመጽእ ከለዉ ብኣቀባብላ ናይ ዲያቆናት ተማሪኾም ኣብ ማሕበር ኣምላኽ ዝደሓኑ ብዙሓት እዮም ስለዚ ንዳዊት ሓሙኡ እምበር ክዛረቦ ከሎ ጥቕሲ 16 ምዕራፍ 18 ነገር ንዝህልዎም ናባኻ ይምፁ ኣነ ከዓ ኣብ መንጎ ሓደ ሰብን ኣብ መንጎ ብጻይን እፈርድ ስርዓት ኣምላኽን ሕጋጋቱን ድማ እነግሮም በሎ ሓሙኡ ድማ ከም ዝበሎ እዚ ንስኻ ትገብሮ ዘለኻ ጽቡቕ ኣይኮነን ንስኻን እዚ ምሳኻ ዘሎ ህዝብን ክደኽሙ ኢኹም እዚ ነገር እዚ ካብ ዓቕምኻ ዝኸብድ እዩ እሞ በይንኻ ክትገብሮ ኣይትኽእልን ኢኻ ኣብ ማሕበር ኣምላኽ ጓሳ በይኑ ክገብሮ ዝኽእል ወላ ሓደ ነገር የለን ህዝቢ ኣምላኽ ነስተውዕል ጓሳ በይኑ ወላ ሓደ ነገር ዝገብሮ ነገር የብሉ ጓሳ ሓደ ነገር ክገብር ይኽእል እዩ ሓንቶ ዮሃንስ ትዛረበና ነይራ ነዚ መንበር እውን ክሰብኽ ይኽእል እዩ ጓሳ ሓደ ነገር ክገብር ይኽእል እዩ ብእምነት ክዘርእ ይኽእል እዩ ጓሳ ሓደ ነገር ክገብር ይኽእል እዩ ብተስፋ ነቲ ዝመጽእ ዘሎ ወለዶ እናረኣየ ኣየራት ክሰብከሎም ይኽእል እዩ እዚ ስራሕ ጓሳ እዩ ኣብ ዝረአ ጥራይ ዘይኮነ ኣብ ዘይረአ ክነብር ይኽእል ጓሳ ኣብ ዝረአ ኢና ንተሓዝ ኣብ ዘይረአ መታን ክነብር ግና ደገፍ የድልዮ ሓገዝ የድልዮ
ምትብባዕ የድልዮ ሰኩም ኣጆኻ ዘብል ነገር የድልዮ ስለዚ ንዲያቆናት ካብ ኩሉ ናይ ክፍልታት ማሕበር ኣምላኽ ዘለዉ ኣብዚ መንፈሳዊ ዕዮ ኣገልግሎት ናይ ማሕበር ኣምላኽ መጽሓፍ ቅዱስ ጽቡቕ ገይሩ ከቲትዎ ዘሎ ኣነ ድማ ከም ትምህርቲ ሒዘ ዝኸይድ ዘለኹ ኣብዚ መጽእ ብሓደ ነጥቢ ንሪኦ ነገር እንድሕር ኣሎ ኮይኑ ናይ ዲያቆናት ባህሪ ወይ ድማ ጠባይ ዝብል ክንርኢና ስጋ ብሽዑ ኣምላኽ ብብዙሕ በረኸት ይባረኩም ተባረኹ